فقراوي هيوت لمنتاي خالي جمر خاسكا خزي عبي خايخا كلن نيكا غزان نيكا مكينا نيكا لمنتاي حاجم فقر لي جمر خا يلخت حاتي يتلخي نالبي الخونه تقوال سينا بك عم بعلي الخونه تقوال ويدما خما حساب الخونه تقوال سينا منامن حمز عينت نقرا سامي تفلترو بك انا برسي لمنيا الخونه تقوالني اذا قوال دي منم كغني ايخولي لولا ودات قطيمو مخكون يوم مچس زوما ودات زيوم مبزحتنا عودات إن مننا قوالي يوم لمنه درجة خلنا درجة 8% عودات إن مننا قوالنيها إذا قوال زيا كاركتر عوي ويدما نوع على الخونة مثل النها سلامات كورات خطاتلتي لما أنت لهم تلمود الفقراوي هو تخن كتكم يجي لا حسب هو حساب حيزل خن مسيان يخو إذا فيديو زسك عم تجرب شاب مكتتال كاوز فيديو تربحت لك تخونا قبجايو لذي channel حدش ترهون خنجن إذا channel سبسكرايب ولا قبرخن ቤተሰብ ክትኾናን ፍቅራዊ ህይወትክን ምሳይ ኮይንክን ከተጓልብታን ግብዣዩ ለማ አንተ ከነግረክ ለለኹ በቃ አወዳት ክትርዳአልና እንደለ ነገር ከነግረክ ይደለ ማለት ሁሉና አወዳት በቃ አይተር ኢቭን ዘ ሪሌሽን ለለው ዘ ፍቅረኛ ለሐዘ ዘ ሰበይት ለሐዘ ሐዳር ለለው ወዲ ለናገሩ ነገር የከነግረክ እዚ ሚስጥር ያይ ነው ግን ጀስት በቃ ተፈልጥነክ ምክንያቱም ነحنا ለ ሐምዛ እንደለ አይነት ጓል بتمرت بفلتت أعتقنا كنزجاجين هنا سلزي كواخاتن نشتي نجارينا عند القلل ولا نجار إذا النجارات زين قلنا يقدن كل يعني هو بخالي قانقوا تردد لنا بيزخن زي النجارات يحل يخن هم ما لتجرن حسونا أتنا مجمرة نجار كنجركي تردد لنا عند اللي نخلنا ودات بقى تردد لنا قوالنا عند اللي فاينانشالي كوني خل كدخ مكاتلو ويدمو قبلي بالقابل لك جزي جز عليه تلوث بقى منهم عينة نجار مسمغنايخا مسمسانخا مقيار ليفل قوال بتامين عندلي ولا لدليتنا تبقى تفلت تعينت دليت عاملنا اندرستاند تقبر نالبنا حساب بقى تاي حساب لول نجر تغنينا كي تناغرنا يترددنا ترديكي اذا همزه عينت قوال بتامين عندلي مكنياتو ودي كنغركي بانصاراوي قوال كابسينا ودكس انتلو بتامي بينفول ترديخني سلازي أبز ساعات سو أبز بتعم painful أبلخون خالو جزء أزات تايم ترد الخا قوال أولنا عند حالي أخوينا بقى زود درجة لو حلو حامنو بوسي لحاسن مكنياتهم أفتح ما أجزيو تنكر راخس خامزي ججنا خاص خامزي إنسباير تجورو قوال أولنا نها إذا تنا مجمرة نجاري بقى ترد لنا قوال ندلينا خلنا نتمبل خالك نجركي أقوامنا التخبر قوال አቋምና ማለት ማንንም ሰው ነው አሉ ሆነ አቋም ነው ስለዚህ ብዙ ጊዜ አብ ሪሌሽን ክራክ ለፍጠር ወይ ደግሞ አብ ሪሌሽን በጣም አስቸጋሪ ነገር ለፍጠር ታይተል ኸኒ እሳና ባላ አቋም ነው እሱና ባሉ አቋም ነው خلቴና ለሐዳ አቋም ነተ ሐሙ ማለት ላይ ሆነ አና አቋም ነኝ ናየ አቋም እንደ ህርት ድግፍ ይኸል ሆነ ግዴታ ይሆነ እስخ ዝለለከው አቋም ክትድርቢ ترديخني جست جن أقوامي خزل آمنت أنا منفسه ونجر دحلفوت توينا تعيو منفسه ونعمل جزير لا الخال دحريته تقرأ تعيو زحم أرجيت جل لا الخال مدهال لي هنا السنة جرسو أخبير خي مسايا مقصال بك إذا أقوام مخباري بحال تخيل خدمة أو جنو مخان بك إذا سبزي أقوام النيو ودما دليت النيو كونو لدلي نالبو منيوت النيو إذا اللبو لخبده نجار ويدم أبلبو بوتال اللو نجار بقى إسخ سابورت بمقار إتابلبو للو نجار لكفسمو لككناونو إذا دقافيتو بمخان بقى جست زود زيت أنكارا لكون محجز إذا ناخولنا ودات دليتي تميتي إكنجركي بقى إذا قوال زي أين عندلنا إذا قوال زي بتعمين عندلنا سلازي بقى ترد على حمزة عين السبات هنا أتابع سالساي لك نجركي نسوه فقر كتبانا ندلينا نسوه فقر مالت بقى تجنت لها تجاوزات لها ويدمو لا بالخونه بوتا تزنانيات لها منام شو حاري فقر محب ويدمو بقى بالخونه عبليت متشيكا جزي ويدمو منم نجار عبلي لجزي شو عندنا بقى فقر خي كورد مندحر لمكر خوينو بقى بتعمل دبركة الناس لازم كلنا ودات عبد حماقي هبصبوي فقر خندلينا نسوه فقر أمنم لي تدرخ فقر تفلت دخي بتعمل ردنا مالت حنت قال للخونه تقميلات قربكات لنا ويلا لا جست كباخال خونه صبوق ነገር ተገንተላ በጣም ፍቅራት ገልጸልካ እንደህርሱ ላይ ለነገና ተخري ወይ ደግሞ በቃ ሰንስለስ ተኸውን 50 አይነት ነገራት ክፍጠሩ ተለው በቃ ሁሉና ኖትስ ንገውረይና ስለዚህ እዛ አይነት ነገራት እዛ አቮይድ ልገበረት ጓል በቃ ንጹህ ፍቅሪ
ኤግዛክት በቃ እዚ ሰብ እሱ ብቻ ትደሊ ለአየ ብቻ ትደሊ ኣብ ኢደይ ዘሎ ነገር ወይ መልክዐይ ወይ አቋመይ ወይ ስብእናይ ወይ ሃፍተይ ወይ እሱ ብቻ ላይ ሆነ በቃ ለአያ በቃ ምዝ ሰብ እዚ ክነብር ይኽእል እያ ምዝ ሰብ እዚ ክቅፅል ይኽእል እያ እትብል ጓል በቃ ኩልና ኣወዳቲና እንደልያ ስለዚ ፕሊዝ ተረዳአልና በቃ ንሕና እንደልያ ጓል ሃምዛ ዓይነት እያ ስለዚ እዚኣ ተሃልያትክ ንሕና ፍትውቱ ኢና ነብለክን እታ መበል ራብዓይ ለለክ ነግረኪ ተኣማኒነት ክናርያና በቃ ሓንቲ ጓል ተኣማኒት ድያ ኣይ ተኣማኒት በቃ ኩሉ ግዜ ወዲ ባይዘወይ ተቆጻጻሪ ልኾን ደዋል ልኾን ኣቤኒ ኺ ታላቤት ኸድለኺ ምስመንን ይኺ ካብ ገዛ መን ውጽእ ኢልክ ንምንታይ ወጽእ ታሆንኸለይ ነገር ኸኒ እዞም ሃርድ ልገብርዎ ተኣማንነት ኺ ወይ ደሞ እምንቲ ምዃን ኺ ክፈልጥ ስለለይ ኸኣለይ ተረዲኪ ስለዚ ሓደ ወዲ ዕርፍ ክብል ይደሊ እዩ በቃ እዛ ጓል እዚኣ ምንም ትገብር ኣይትኽእል ኢቭን ዋላ በቃ 10 ዓመት ሓዲገያ ተልኸድ ትጽበየን ትኽእል እያ ኢሉ ልቡ ውድቕ ለብለላ ጓል ናኹልና ወዳት ምኞት እያ ተረዲኪ ስለዚ በቃ ተኣማንነት ክተርእዮ ክትኸለኒኪ በተለይ ኣቤኒ ኸላበ ኸይድ ምንታይ ኸይድ ምስመን ይኺ ምስንተና ተራእይ ክትበሃል ለኽ ምና ሃምዛ ዓይነት ንዝነዛ ለብዝሐል ኸንድሕር ኮይኑ ኩሉ ነገር ተጠወብል እሞ ተኣማኒነት ኸርእዮ በቃ ይሃሊ ኣየሃሊ ስልክ ኺስራሕ ኣይስራሕ ኤቭሪቲንግ በቃ ግልጽ ኮይንኸ ትኽክለኛ ንጽህና ወይ ደሞ ተኣማንነት ክተርእዮ ክትኸለኒኪ ኣብዚ ግዜ እሱ ቫልዩ ልገብረክ ወይ ደሞ ዋጋ ሃምለለኪ ብለይ በኣኺ በቃ ማንም ሃምለ ይብሉ ለኣኸይ ማንም ልመስል ሃምለ የለክ ሓስብ ልኽእል ኣዛታይም እዩ ኣብ ፍቕሪ ትረስት ኢሹ እንዳሕርሃልዩ ወይ ደሞ ና ተኣማኒነት ጥያቄ እንዳሕርሃልዩ ውዒልኻ ሓዲርካ ምበኣስኻ ይተርፍ እስኺ ብለይ ገበርኽዮ ነገር ላተጠርጠርኸ ኩሉ ግዜ ንዝንዚ ይፍጠር እዚ ወድለ ካብ ምንዝናዝ ካብ ምጭቕጫቕ ሱቕ ክብል ኣይኽእል ወዲ እንድሕር ተጠራጢሩ ለለ ብጣዕሚ ኣሸጋሪ ለባዕሉ ብጣዕሚ መቸገሪ ለኣኽለዚ ብጣዕሚ መቸገሪ ስለዚ እዚኣ ነገር እዚኣ ብጣዕሚ እንደልያ ኢና ሶ ተረዳአልና እታ መበል ሓምሻይና ተና መጨረሻ ና ኩልና ናወዳት ድሌት እንደገና ክብሪ በቃ ማንም ወዲ ብዚኣ ነገር ኣይደራደሪ ተኽብሮ ጓል ክነግረኪ ኩሉ ነገር ለሃብኽዮ ኩሉ ነገር ትሪት ላገበርኽዮ ላተንከባኸብኽዮ እንድሕር ዲስሪስፔክት እንድሕር ትገብርዮ እንድሕር ትንዕቕዮ ኮይንኺ ምንም ለይብላ ፍቕሪ ኢቭን ለይብላ ብቻ ግን ተኽብሮ እንድሕር መሲላ ተሰሚዓቶ ኣነ ሓውኸ ክነግረኪ ሓዲጉ ክኸድዩ በቃ ናቹራሊ ወዲ ክብሪ ይደሊ ናቹራሊ ተኸባሪ ተሰማዒ ቫልዩ ልግበር ልገብሮም ነገራት ሪስፔክት ልግበሩ በቃ እዞም ነገራት እዚ ናቹራሊ በቃ ማንም ወዲ ይደልዩ በተለይ ለለክ ነግረኪ ብፍቕረኙ ብሰበይቱ ብዚኦም ክኽበረተሎ በቃ ህይወት በቃ ክነግረኪ ምንም ጥያቄ ይህሉ በቃ ምሳኽ ዕድመ ልኩዕ ልክነብር ይኽ ትገብርዮ ስለዚ ካባኻትን ካባጓላት እንደልዮ ተዓብይ ነገር እዚ እዩ በቃ ኣኽብርዮ መጻምድኽ ምሳኻ ክሳብለሉ ልኾነ ይኹን ልተፈጠረ ይፈጠር እንድሕር ለይትፈላለዩ ወይ ደሞ ሰብኣይኻ ሃምልኾን ርግጠኛ እንድሕር ኮይኑ በቃ እዚኦም ነገራት እዚኦም ብምኽታል ብቻ እዚ ሰብኣይኻ ወይ ደሞ እዚ መጻምድኽ ወይ ፍቕረኛኻ ክኾን ይኽእል እዞም እዚኦም ነገራት ናኹልና ኣወዳት ምኞት እዩ ልኾነ ይኹን እዚ ሰብ እዚ ዋላ ዕውድ ይኹን ዋላ ዘላላይ ይኹን ዋላ ዓንዳር ይኹን ዋላ መንፈሳዊ ይኹን ልኾነ ይኹን እዳዘማተር ክኽበር ለይደሊ ሰብ የለይ ንጹህ ፍቕሪ ክቕበል ለይደሊ ሰብ የለይ ኣቋሙ ክኽበረሉ ለይደሊ ወዲ የለይ ተኣማኒነት ክርኢ ለይደሊ ወዲ የለይ ብኡ ልክዕ ድማ ትርድኦ ለይደሊ ወዲ የለይ እዞም ኸዝል ነገር ሆኽ ነገራት لحاو خطيقيو جست عاركي والخونه ود عارك اندحرالي كل طيقيو زيوم تهيبيو ود غلغله تلخيو منم بقى منم ماكينه سربرايز تتغبرلو منم تتغبرلو زيوم بمنم منغدي كتكو ايخلي نالو ما انت حسابي زي نيرو كسام ودات 50 سلل صناخن يغنيلي ازي فيديو زي اندحر طاقي ممكن خوينو لايك شير مغبار كيترسع لزي channel حدشت اندحر خوين خن ازا channel زيا سبسكرايب لي غبرخن موصا حماقيا دسلي تبل ነገር ያ ስለዚህ خزي سبسكرايب لا غبرخن ቤተሰብ ክትኮናኒ ጋብዘክንልኹ ኣብ ቃጻሊ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም